او درہبات واجہ وشدل۔ بیا، بیا منی واجہ، منی دل وشین براس، سنگت۔ دلوش، دیست ہما رنگ بوت کہ ما گوشت، ملائش بازی دا۔ وشدل، ملا بازی نہ وا۔ ملا زانت کہ چیے کنگ انت۔ آ ہنگت دمے بی بی آ بازی دینت۔ واہیں ملا بزانت، 20 چیے؟ بگوش 200۔ چی منت؟ دلوش، تو گوشے کہ دمے بی بی بازی وارت؟ ہو، وشدل۔ باز وہد نگوستگ گندے کہ لوٹے دمے کرت و ملا سوار بیت۔ ہر کجا کہ دلی بلوٹیت برو۔ بلے وشدل، پدا دمے بی بی ءَ رندا راضی کننت۔ دلوش، بلے میکہ ای 20 و 30 سال وہدا اینچک چست و ایر کتگ۔ اگر ای لٹا سوار بیت و بروت، ہمے دمی لٹا سوار بیت و بروت، گڈا تو چی گوشے؟ مردم چی حیال کننت؟ مردم چی گوشن؟ وشدل، ہچ نبیت۔ اے مردم ہر روچ، ہر سال، ہر 4 سال بازی وارتگ۔ ایشان عادت کرتگ۔ ہنگت میکیا گیشتر و مزنتر کننت۔ دلوش، بلے اے مدام سید رہبند و بلوچ و بلوچی گپ جتگ، تو گوشے ہچ نبی؟ وشدل، تو ہما وہدے دہرا وتا گار کتگ۔ من ترا چونت رندا گوشتگ، وتی مجگا شر گوں صابون بشود، بلے تو ہبر نزیرے، تو ہما کنے کہ تئی دل لوٹی۔ دلوش، اے چطور بی؟ وشدل، مروچی میکے بی بی ءِ رہبندا بزیریت۔ تو زانے میکے دمے بی بی ءَ بزیریت۔ تو زانے کہ مہلوک ہنگت میکے ءَ مستر و مستر و برز و برزتر کننت۔ تو ہنگت سرپد نبے۔ اگہ چیزے مردم سید و اے نامی بلوچانی ناما گرنت، بزاں آ پہ وتا شرتریں بانداتے شوہازگ انت۔ آیان چہ کار رہبند انت؟ سیدی مبیت، دگری بیت۔ بلے پد دلوش، مگہ میکے اولی مردم انت؟ نہ، باز پیسر ہم اے لٹا سوار بیتگ انت و شتگ انت۔ میکے دم برگی و نہ انت۔ پٹتگیں و کم نہ انت، باز انت۔ وشدل، تو زانے چے بکنے؟ نہ، نہ واجہ، بگوش گوں۔ تو گوں چل و پوناں ہور ببے۔ بلے دلوش، کمک دگرے، رہبندی بدل کنگ دگرے۔ دلوش، باندا پدا زندگ بات۔